کیا خراب کری؟ کتی طبیعت، اڄاں توں بھونکیں، میݙا جھڳا نہیں وسدا۔ اے ول بندے ول اے ہوٹلاں دے سویرے ہوٹل دے اتے ٻہدے نا، اے سگریٹ دا چسکا لیا تے آکھسن، او رات مولوی شادی قرآن چوں کڈھی کھڑا ہے۔ منفرد انداز اچ محفل دا اہتمام تھیا اور ول تھوڑا جیہاں معاشرے دے اندر ہک تھوڑی جئی ٻئی طرح بات تھیوݨی شروع تھی ویندی۔ یار، اڳے کلاں اچ مولوی آندے ہن، ہݨ شادیاں اچ مولوی وڑ آئے۔ ہیں؟ کیا بابا ہک بچے دا فرض خدا دی طرفوں ادا کرݨ واسطے، اوندی محفل واسطے جیڑھا شرکائے محفل آون، کیا کنجری کوں سݙ تے ڈانس کرواوے؟ کیا مجرے کرا تے ڈانس کرواوے؟ کیا کئی خسرے کوں سݙا تے ڈانس کروا تے آکھے چا میں اللہ دا فرض ادا پیا کرینا؟ کیا مسلمان کوں زیب ݙیندے؟ کیا مسلمان کوں اجازت ݙیندے؟ کیا اندر دا ضمیر، اندر دا مفتی اجازت ݙیندے؟ فرض خدا دا پورا پیا تھیندا ہووے، نچن کنجر۔ مولانا محمد مبارک وسلم، الصلاۃ والسلام علیک یا رسول اللہ، الصلاۃ والسلام علیک یا حبیب اللہ، الصلاۃ والسلام علیک یا خاتم النبیین، الصلاۃ والسلام علیک یا رحمۃ للعالمین، الصلاۃ والسلام علیک یا جد الحسن والحسین۔ اللہ کریم اڄ دی مقدس آقا کریم دے ذکر مبارک دے حوالے دے نال محفل بسلسلہ شادی خانہ آبادی۔ دولہا صاحب کفایت اللہ شاہد عباس، اللہ تعالیٰ انہاں دی ازدواجی زندگی کوں مبارک فرمائے، نظر بد توں محفوظ فرمائے، شریر لوگاں دے شر توں محفوظ و مامون فرمائے۔ اللہ آقا دی سیرت دے مطابق زندگی گزارݨ دی کامل توفیق نصیب فرمائے۔ یمین و یسار مقتدر علماء کرام مواعظ حسنہ نال مستفید فرمیندے پئے ہن۔ اللہ تعالیٰ ذی قدر علماء دا سایہ بپایہ ہما پایہ تا دیر تک سراں تے سلامت، با کرامت، با عافیت فرماوے۔ علماء کرام دی علمی استفادہ حاصل کرݨ دی اساں ساریاں کوں کامل توفیق نصیب فرماوے۔ شمال توں کہیں نہیں کیتی، جنوب توں کہیں نہیں کیتی، کہیں قریہ وچوں نہیں کیتی، کہیں وستی چوں نہیں کیتی، کہیں شہر وچوں نہیں کیتی۔ نکاح دی ابتدا جنت وچوں تھئی۔ اللہ اکبر۔ زمین دے اتے جتنے رشتے بݨے نا، اے زمین تے بݨے۔ اماں دا رشتہ زمین تے بݨے، بھیݨ دا رشتہ زمین تے بݨے، ماسی دا رشتہ زمین تے بݨے، بوا دا رشتہ زمین تے بݨے، چاچے دا رشتہ زمین تے بݨے، ماسی دا رشتہ زمین تے بݨے۔ سرائیکی اچ مکدی مکاؤں، نانکے ݙاݙکیاں دا رشتہ زمین تے بݨے، میاں بیوی دا رشتہ جنت اچ بݨے۔ اے جڑا رشتہ ہے نا، اے جنتی رشتہ ہے۔ اور ایندی ابتدا اللہ دی ذات پاک نے جنت وچوں کیتی ہے۔ اور کیویں کیتی ہے؟ اے قرآن مجید دے اندر واقعات موجود ہن اور تفصیل نال موجود ہن۔ قرآن مجید تے جتنیاں باتاں ہوسن نا، او نکیاں نکیاں کائنا ہوسن۔ او مولوی نکا کر تے بیان کریندا کھڑے، وگرنہ قرآن مجید تے تفصیل موجود ہے۔ کیونکہ اللہ کریم ذات پاک فرمایا، وتفصیل الکتاب لا ریب فیہ من رب العالمین۔ اللہ دی ذات پاک نے فرمایا، دنیا دے اندر اگر تساں کہیں چیز دی وضاحت ڳولݨا چاہندے وے نا، دنیا دی کہیں اخبار کوں نہ پڑھائے، ڈائجسٹ کوں نہ پڑھائے، میگزین کوں نہ پڑھائے، رسالیاں کوں نہ پڑھائے، تساں اگر دنیا دے اندر کہیں چیز دی وضاحت ڳولݨا چاہندے وے نا، خالق دی ذات پاک نے فرمایا، میݙا قرآن پڑھو چا، تہاکوں ہر چیز دی تفصیل قرآن وچ مل ویسی۔ اللہ، ݙیکھو نا، بعض دفعہ اساں اڄ تک تو اے تھوڑا جیہا ہݨ اے منفرد انداز وچ محفل دا اہتمام تھیا، اور ول تھوڑا جیہا معاشرے دے اندر ہک تھوڑی جئی ٻئی طرح بات تھیوݨی شروع تھی ویندی۔ یار، اڳے کلاں وچ مولوی آندے ہن، ہݨ شادیاں وچ مولوی وڑ آئے۔ ہیں؟ جی اگر تہاکوں شادیاں وچ مولوی چنڳے نہیں لڳدے، ول نکاح ہی تاں کہیں ٻئے کول پڑھاؤ۔ ہیں؟ کم از کم اݙے تاں ول مولوی وڑ آئے، اݙے تاں مولویاں نال واسطہ شاسطہ کرݨا پوسی۔ تھوڑا جیہا اپݨے آپ کوں بدلاؤں۔ اساں ہندو، سکھ، پادری، عیسائی نہیں، اساں محمد دے غلام ہیں۔ اساں آقا دی ذات پاک دے تابعدار ہیں۔ ہݨ ہک بچہ جوان ہے، باپ نے اپݨی پوری کمت اور بچے دی ڄمݨ توں رکھ تے اڄ سہرا بندی تک بابے ہیں ݙینہہ دی تانگھ رکھی ہے، بابے ہیں وقت دی انتظار کیتی ہے، میں کݙݨ اپݨے بیٹے دا فرض ادا کریساں اور میرے سر دے توں فرض چکسی، میرے سر دے اتے وزن کھڑے جڑا لاہسی۔ کیا بابا ہک بچے دا فرض خدا دی طرفوں ادا کرݨ واسطے، اوندی محفل واسطے جڑا شرکائے محفل آون، کیا کنجری کوں سݙ تے ڈانس کرواوے؟ کیا مجرے کرا تے ڈانس کرواوے؟ کیا کہیں خسرے کوں سݙا تے ڈانس کروا تے آکھے چا میں اللہ دا فرض ادا پیا کرینا؟ کیا مسلمان کوں زیب ݙیندے؟ کیا مسلمان کوں اجازت ݙیندے؟ کیا اندر دا ضمیر، اندر دا مفتی اجازت ݙیندے؟ فرض خدا دا پورا پیا تھیندا ہووے، نچن کنجر۔ توں کتھوں دا مسلم ہے؟ توں کتھوں دا مسلمان ہے؟ مسلمان تاں ہناں محفلاں نال سوہݨا لڳدے۔ اݙوں فرض ادا تھیندا پیا ہووے، اݙوں رات کوں محمد دا میلاد تھیندا پیا ہووے۔ تاکہ وسیب کوں وی پتہ چلے، برادری کوں وی پتہ چلے، علاقے والیاں کوں وی پتہ چلے کہ فرض ادا کنجر نچوا تے نہیں کریندے، فرض ادا محمد دا میلاد کرا تے کریندے۔ تاں اے جیڑھی ابتدا ہے نا، اے زمین توں نہیں تھئی، بلکہ ایندی ابتدا جنت وچوں تھئی ہے۔ ہݨ قرآن مجید دی تھوڑی جئی تفصیل پڑھوں چا، ول اے ڳالھیں ݙاڈھا دیاں سمجھ آ ویسن۔ اللہ کریم دی ذات پاک نے جیڑھا پہلا نکاح کیتے نا جنت وچ، او سیدی ابو البشر ابو محمد حضرت سیدی بابے آدم علیہ السلام دا سیدی حضرت اماں حوا علیہ السلام نال کیتے۔ ہݨ بابا آدم اور اماں حوا دا رشتہ کیویں بݨا، اے تھوڑی جئی وضاحت ہے۔ ول میں اڳاں شادی والا موضوع قرآن وچ ہے۔ ہاں، متاں آکھائے جمعرات دا ذکر قرآن وچ ہے، چالیسویں دا ذکر قرآن وچ ہے، ورہیݨے دا ذکر قرآن وچ ہے، کلاں دا ذکر قرآن وچ ہے، تیجے دا ذکر قرآن وچ ہے، 11ویں دا ذکر قرآن وچ ہے، اٹھویں دا ذکر قرآن وچ ہے۔ اوئے شادی دا ذکر ہی قرآن وچ ہے۔ ہاں، تساں ساکوں ایں موضوع تے کݙاں ٻلوایا کائنی، اساں ٻولے کائنی، تساں سݨا کائنی، اساں سݨوایا کائنی۔ اڄ تساں سݙی ٻیٹھے وے۔ اساں تہاکوں سݨویندے کھڑے۔ اے ول بندے ول اے ہوٹلاں دے سویرے ہوٹل دے اتے ٻہدے نا، اے سگریٹ دا چسکا لیا تے آکھسن، او رات تاں مولوی شادی قرآن چوں کڈھی کھڑا ہے۔ ہیں؟ اے ول ساکوں بندے آکھسن، تے اساں تاں ایہو کجھ آہدے ہیں بھئی ڄٹ ای جیلے من ویسی نا بھئی شادی قرآن اچ ہے۔ تے ول اساں اوں مولوی کوں آہدے ہیں، جے ساݙی شادی دا ذکر قرآن اچ ہے، تاں ول سلام پھیر تے دعا دا ذکر وی تاں قرآن اچ ہے۔ ہائے، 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 ہائے۔ پتہ نہیں تساں کݙے چلے ڳئے، حالی اݙے کائنی میں ٻیٹھے۔ میں تھوڑی تھوڑی میں والی میں چس چیندا ڄلساں، مدینے توڑ پہنچ ویساں۔ ٹھیک ہے نا بھائی؟ عقیدہ ہی بݨدا آوے، تہاݙی چھنڈک پھوک ہی تھیندی آوے تے مدینہ شریف ہی پہنچ ویسوں۔ اے میکوں تھوڑا تقریر کرݨ دا ݙاں شاں ایویں آندے، ورنہ تاں کہیں بابے آکھ ݙتا ہے کہ انداز بیاں گرچہ بہت شوخ نہیں ہے، شاید کہ اتر جائے تیرے دل میں میری بات۔ اور بابے اڳلے جملے تے فرمایا، اثر کرے یا نہ کرے، سن تو لے میری فریاد۔ اثر کرے یا نہ کرے، سن تو لے میری فریاد، نہیں ہے داد کا طالب یہ بندۂ آزاد، مگر پھول کی پتی سے کٹ تو سکتا ہے ہیرے کا جگر، مگر مرد ناداں پر کلام نازک بے اثر، دل سے جو بات نکلتی ہے اثر رکھتی ہے، پر نہیں طاقت مگر پرواز رکھتی ہے۔ اللہ اکبر۔ بس ایہا ڳالھیں تساں میں سمجھائے ٻیٹھے، والی میں ٹر پونے۔ اللہ دی ذات پاک نے حضرت سیدی آدم علیہ السلام کوں جیلے بݨاوݨ دا ارادہ کیتا نا، اللہ دی ذات پاک کیا فرمایا؟ انی جاعل فی الارض خلیفہ، انی میں جاعل بݨیندا پیاں، فی وچ، ارض زمین دے، خلیفہ نائب۔ میں زمین وچ نا اپݨا ہک نائب بݨیندا پیاں۔ اللہ دی ذات پاک نے نائب بݨایا زمین واسطے ہے۔ قرآن مجید دے ہی رکوع دے اڳلے جز وچ ٻئی آیت وچ اللہ سئیں ٻئی طرح فرمایا، فرمایا، ویا آدم اسکن انت وزوجک الجنۃ وکلا منہا رغدا حیث شئتما ولا تقربا ہذہ الشجرۃ فتکونا من الظالمین۔ مگر اللہ دی ذات پاک نے فرمایا، ویا آدم اسکن انت وزوجک الجنۃ۔ آدم جی، فرمایا، توں ہی جنت وچ رہ تے تیݙی گھر والی وی جنت وچ رہ۔ ہݨ بݨایا اللہ سئیں بابے کوں زمین واسطے ہئی، ٹکایا جنت وچ۔ ہݨ بݨایا زمین واسطے ہی نہیں، ٹکایا۔ قرآن ہے، میں قرآن پڑھدا کھڑاں، استاد ہوراں ٻیٹھے ہن، علماء تشریف فرما، حافظ ٻیٹھے ہن، تازہ تازہ مصلیٰ پڑھ تے آئے ٻیٹھے ہیں۔ ہݨ میرے خیال تے محرم دا حالی کائنی ݙسا۔ اڄاں تاں میرے خیال تے شوال دے بعد زکوٰۃ شریف تشریف گھن آئے۔ تے ہک مہینہ ہی اڄاں کائنی گزرا، مطلب ہک مہینہ پورا گزر ڳئے۔ تے اساں اڄاں ہݨ تازہ تازہ مصلیٰ پڑھ تے ٻیٹھے ہیں۔ قرآن مجید دیاں آیتاں پڑھو، استاد انہاں کول پچھو۔ بعض دفعہ ایویں تھیندے، جیلے مصلیٰ پڑھ گھدے نا، استاد ہوراں منزل پڑھ گھدے، سوا سپارہ، ادھا سپارہ، پوݨا سپارہ، ݙو سپارہ، ترے سپارہ، جتنے استاد ہوراں، استاد ہوراں کوں آکھا کرو، استاد جی، ذری مین مین ہیڈ لائن ساکوں سݨاؤ، 5-7 منٹ ساکوں قرآن دا ترجمہ ہی سݨاؤ۔ جے تہاکوں کبوتراں کولوں ویل مل پوے تاں مولوی رلے ٻہہ ریہے کرو۔ جے اگر لڈو توں ویل مل پوے، مولوی کول ٻہہ ریہے کرو۔ حقے دے اتے غڑ غڑ نہ لوائے، حقے اتے غڑ غڑ لیندے کݙاہیں روح غڑ غڑ نہ کر ونڄے۔ ول سویرے اساں کلاں دے اتے ایہو کجھ آکھݨے، 100 روپے اݙوں تساں ݙیسو، تساں آکھسو تہاݙی جنت پکی ہو ڳئی۔ تے سارے ڄٹ آکھسن، جی اڄ ایاں مویا ہی، او سانوں پتہ ہئی، حقہ دے نڑی رکھی ٻیٹھا ہے۔ ہیں؟ خیال کرو، قرآن نال دل لاؤ۔ کیا قرآن کوئی چھوٹی جئی کتاب ہے؟ قرآن کوں سمجھدے ہوئے بندے کوں پتہ ہے کتنا عرصہ لڳ ویندے؟ 40-45 سال لڳدے۔ ول ونڄ کے قرآن مجید سمجھ آندے۔ اساں تاں قرآن مجید کوں صرف ایویں بند کمرے دے اندر رکھا ہے، بھئی قرآن بس توں پئیں، بس توں ایویں پیا رہ، بس تینوں ہتھ شتھ اساں بالکل نہیں لاوݨا۔ کیا قرآن مجید غلافاں اچ لپٹیجݨ واسطے ہے؟ کیا قرآن مجید تعویذ اچ لکھیٹ تے ولھیٹ تے ڳل اچ پاوݨ واسطے ہے؟ کیا قرآن مجید ڈھانڈے مہاڑے آلے تھی ونڄن، کیا مہاڑا بھڄاوݨ واسطے ہے؟ اساں ڈھانڈے زندگی کیویں گزریسوں؟ سارے واسطے قرآن مجید ہے۔ رب تعالیٰ دی ذات پاک نے کلام مجید فرمایا، ھدی للناس، میں رب دی ذات پاک نے قرآن مجید کوں نازل تاں کیتے کہ بندے ایندے وچوں ہدایت حاصل کرن۔ اے ہدایت تاں ساݙے واسطے آیا ہے۔ اساں تاں ایکوں کہیں ویلے گلی بھیݙ واسطے چائی کھڑے، میں بھیݙ کینی چاتی۔ کیا قرآن مجید قسماں واسطے ہے؟ اڄ ساݙے سارے ذمہ دار، گودے سردار ایہو کجھ آہدے ٻیٹھن، قرآن مجید قسماں واسطے ہے۔ پیر آہدے تعویذاں واسطے ہے، مولوی آہدے تقریراں واسطے ہے۔ قرآن کول تاں پچھو توں کس واسطے آئیں؟ قرآن آہدے میں جہنم توں بچاوݨ آیاں، جنت دا رستہ ݙکھاوݨ آیاں۔ اڄ اساں قرآن کوں نہیں پڑھے کہ قرآن مجید دا درس کیا ہے، قرآن مجید دی تعلیم کیا ہے، قرآن مجید دی فکر کیا ہے۔ خالق دی ذات پاک نے کلام مجید فرمایا نہیں، افلا یتدبرون القرآن، اگر میکوں پڑھݨا چاہنے، تدبر نال پڑھ، غور نال پڑھ، فکر نال پڑھ، ول ول پڑھ، بار بار پڑھ، ݙیکھ تاں سہی میں قرآن کیا آہدا۔ مگر میں قرآن کوں اوہو پڑھ سڳدے جیندا دل کھلا ہویا ہوندے۔ ام علی قلوب اقفالھا۔ رب تعالیٰ دی ذات پاک نے فرمایا، قرآن مجید اݙے کݙاں نہیں آ سڳدا جیندے دل دے اتے جندرے لڳے کھڑے۔ جیندا دل کھلا ہوسی، قرآن مجید اوکوں سمجھ آسی۔ اڄ قرآن مجید کوں پڑھوں، کوئی چھوٹی جئی کتاب ہے؟ لا ریب کتاب ہے، جامع کتاب ہے، تفصیلی کتاب ہے۔ قرآن مجید کیڑھی چیز دا ذکر قرآن مجید اچ کائنی؟ نکیاں نکیاں چیزاں ہن، اوندا ذکر قرآن اچ۔ میں اگر حوالے ݙیواں کھڑا تاں شاید کتھائیں وقت چلا ویسی۔ سیدی مولا علی مشکل کشا سئیں کول ہک بندہ آ ڳیا، سرکار دا کلمہ ہی نہ پڑھدا ہے۔ اوں آکھیا، میری ݙاڑھی دا ذکر ہی قرآن اچ ہے؟ آپ نے فرمایا، ہے۔ اوں آکھیا، کتھاں ہے؟ آپ نے فرمایا، تیری ݙاڑھی پوری کیوں کائنی؟ ایݙو ہی کائنی، ایݙو ہی کائنی، تھوڑی دے تلے چند وال ہن، ایہا کجھ کیوں ہے؟ اوں آکھیا، قدرتی ڳئے۔ آپ فرمایا، پوئیوں کائنی؟ اوں آکھیا، کائنا۔ آپ نے فرمایا، چلو ہک ڳالھ تیرے کول پچھاں؟ انہاں آکھیا، جی ہا۔ آپ فرمایا، توں زمین وہیندا ہوندیں، کاشتکاری کریندا ہوندیں؟ انہاں آکھیا، جی ہا۔ آپ فرمایا، جتھاں زمین دے وچ بیج سٹو تے بعض دفعہ ایویں تھیندے کہ فصل گھاٹی تھیندی ہے، بعض دفعہ ایویں تھیندے کتھائیں داݨا تھیندے، کتھائیں نہیں تھیندا، کیوں نہیں تھیندا؟ اوں آکھیا، زمین خراب ہوندی ہے۔ آپ نے فرمایا، جے زمین خراب ہووے تاں اتھاں فصل نہیں تھیندی نا؟ انہاں آکھیا، جی ہا۔ فرمایا، جتھاں زمین ٹھیک ہووے، فصل اتھاں ہی تھیندی ہے نا؟ انہاں آکھیا، جی ہا۔ آپ فرمایا، ایندا مطلب ہے جتھاں تیݙا رقبہ شور والا ہے، اتھاں ول فصل نہیں تھیندی نا؟ اوں آکھیا، کائنا۔ فرمایا، جتھاں زمین طاقتور ہے، اتھاں تاں ول فصل تھئی ہے۔ اوں آکھیا، ول تھئی نہیں کھڑی۔ آپ فرمایا، ول ہݨ قرآن پڑھاں چا؟ اوں آکھیا، پڑھو چا۔ فرمایا، والبلد الطیب یخرج نباتہ باذن ربہ والذی خبث لا یخرج الا نکدا۔ اڳوں جلدی نال آہدے، اے کیا؟ آپ نے فرمایا، قرآن مجید اعلان کریندے، جتھاں رقبہ پاک ہوسی، فصل اتھائیں تھیسی، جتھاں پلیت ہوسی، اتھاں کائنا تھیسی۔ جیڑھا رقبہ تیݙا پلیت ہے، اتھاں نبی دی سنت ڄمی کائنی، جتھاں پاک ہے، وال اتھائیں ہن، سنت اتھائیں ڄمی ہے۔ جلدی نال آکھے، اے تاں میریاں ݙاڑھیاں دا ذکر قرآن اچ آ۔ فرمایا، اگر میکوں محبوب دی شریعت اجازت چا ݙیوے، جیڑھے زمین دے ٹکڑے تے توں ڄمیں، اوندا ذکر قرآن اچوں کڈھ ݙیواں۔ تساں کیا سمجھے قرآن کوئی چھوٹی جئی کتاب ہے؟ تاجدار گولڑہ پیر مہر علی سرکار کول بندہ آ نہ ڳیا ہئی؟ اوں آکھے، حضرت سیدی علی المرتضیٰ سئیں دا کردار وݙا سارا ہے، حضرت امام حسن، امام حسین سئیں دا کردار وݙا سارا ہے، سیدہ بی بی خاتون جنت دیاں کیا کیا دین اسلام اتے قربانیاں، قرآن اچ ناں تاں کائنی۔ آپ فرمایا، تیں کݙاں قرآن پڑھا جو کائنی؟ اوں آکھے، میری جیب اچ ہݨ ہی قرآن مجید ودے۔ آپ فرمایا، ایہو تاں فرق ہے، تساں جیباں اچ رکھے، اساں دل اچ رکھے۔ تساں کیا سمجھے قرآن کوئی چھوٹی جئی کتاب ہے؟ سبحان اللہ۔ جے پیا ہویا قرآن تہاݙے گھر اچ برکت ونڈ سڳدے، جیلے ساݙے ٻال پڑھسن، اویلے برکت نہ، ڈانگر ڈانگر ساݙے ٻال تھئے ودن، قرآن نہیں آندا۔ اے لعنت پی ایچ ڈی ہن موبائلاں دی۔ ہک موبائل دا لاک لڳ ونڄے، ایں کنجر کوں پتہ لڳ ویندے، ایݙو والی بلا ایݙے کیویں ولاوݨی ہے، ایݙو والی بلا ایݙے کیویں۔ پیو مر ونڄے، سورت یاسین پڑھݨ دا ݙا نی آندا، مر ڳئے، کراڑ دا پتر ہے۔ ہندو تے سکھ دا پتر ہے، پادری تے عیسائی دا پتر ہے، ڈانگر ڈانگر تھیا کھڑے۔ حالی تک ایکوں ہوش کائنی۔ تیں پیو ایندے واسطے کیا کجھ نہیں کیتا۔ جے اساں مر ڳیوسے، ایں ساݙے واسطے کیا کرݨے؟ کیا مولوی دی منت کریسی؟ استاد احسن صاحب، استاد جی، آوائے مڑ ابے جی دی قبر تے ختم پڑھائے، ساری زندگی استاد احسن نال ودے رہسی۔ تیݙے اکے مر ڳئے۔ توں کیندے گھر ڄمیں؟ کیا ساݙے بچے مسلماناں دے گھر نہیں ڄمے؟ ساݙے ݙاݙکے مسلمان، ساݙے نانکے مسلمان، اڄ ساکوں سدھا کلمہ ہی نہ آوے۔ خدا دی قسم ہے، بعض بعض دفعہ ٻݙ تے موئے ٻیٹھے ہوندے ہیں، جیلے دولہے دا ونڄ کے نکاح پڑھوینے ہیں، اساں دولہے کوں آہدے ہیں، کلمہ شریف سݨا۔ اللہ دی قسم ہے، کلمہ ہی نہیں۔ اساں جو آہدے ہیں، کلمہ پڑھ، پڑھ، لا الہ الا اللہ، اڳوں آہدے، الہ الہ الا اللہ۔ تے چڑھ تے کس تے آئے ٻیٹھے؟ کار تے۔ تے کار کیڑھی؟ Applied for. اے اپلائیڈ فار تے چڑھݨ تے ݙا دا ہے۔ پہلا کلمہ۔ ٻڈھ مر ونڄݨ دا مقام ہے ساݙے واسطے۔ اڄ تساں ݙند پٹیسو، کل جݙݨ ٻڈھے تھیسو، تساں روسو۔ او تکھا مولوی کوئی شجاع آباد دا ہک کیپسول آندا ہئی، او ساکوں ایں کر تے تقریر کریندا ہئی، خدا دی قسم ہے میݙے دل دے درد، تساں روسو۔ کتھاں رہ ڳئے اساں مسلمان؟ اساں شادی کوں کیا سمجھا ہے؟ عیاشی؟ شادی کوں کیا سمجھا ہے؟ نفسانی خواہشات کوں پورا کرݨ واسطے؟ میرے مصطفیٰ کریم دی ذات پاک دی خدمت صحابہ کرام نے عرض کیتا، یا رسول اللہ، نکاح جو کروں، کیہو جئی عورت نال کروں؟ آقا دی ذات پاک نے فرمایا، اذا صلت المرأۃ خمسہا وحصنت فرجہا واطاعت بعلہا۔ ترے قسم دیاں عورتاں ہوون، انہاں نال نکاح کرو۔ صحابہ نے عرض کیتا، یا رسول اللہ، پہلی؟ فرمایا، پنج وقت نماز پڑھدی ہو۔ ہݨ تاں سارے حسن تے موئے ٻیٹھے۔ کیا کریسیں، حسن چوکھی ݙیہاڑ راہسی، ہک ݙیہاڑ جھریاں پئے ویسن، مک ویسی۔ ݙسا تاں سہی، تیں تاں حسن دے پچھوں کیتا ہئی نکاح، ہݨ تاں حسن ہی نہیں رہیا، کس نال نکاح کیتا؟ آقا دی ذات پاک نے فرمایا، حسن اتے نکاح نہ کرائے، حسن ملسی، نبی دی سنت زندہ کائنا تھیسی۔ حضور کیس the نکاح کروں؟ فرمایا، دولت نال ہی نہ کرائے، رقبہ ڈھیر سارا ہے، جائیداد ڈھیر ساری ہے، وراثت ڈھیر ساری ہے، پراپرٹی ڈھیر ساری ہے، مال مک ویسی، کیندے نال نکاح کیتے؟ فرمایا، تریجھی شرط کیا ہے؟ آقا دی ذات پاک نے فرمایا، نکاح جہیز دی لالچ اچ نہ کرائے۔ جہیز ہک ݙیہاڑ بتھا پراݨا باسی تھی ویسی، کیندے نال نکاح کیتے؟ اڄ تریہے چیزاں لعنتاں ساݙے وچ وڑ چکی۔ پیو ماء خدا دی قسم پریشان ہن بیچارے، او آہدن جہیز کائنی، سامان کائنی، مݙی کائنی، کیویں میں بیٹی دا نکاح کراں؟ تہاکوں جہان دے اندر پیاری بیٹی دی زندگی نظر نہیں آندی؟ لولاک دی مالکہ، جنت دی مالکہ، جنتی عورتاں دی سردار، اوندا نکاح کیویں تھیا ہئی؟ اڄ نکا جیہاں بندہ ہووے، کمیٹی دا ممبر ہووے، نکا جیہاں بندہ ہووے، خدا دی قسم ہے، اوہی اپݨے پتراں دیاں شادیاں تے کروڑاں روپے خرچ کر ݙیندے۔ میں تہاݙیاں لکھاں دھیاں کوں بی بی فاطمہ دی ناں دی فے توں قربان چا کراں۔ جیندے نکاح دی علامت ݙیکھو، سݨو، اڄ وی رونگٹے کھڑے تھیندن۔ سرکار دی ذات پاک پوری لولاک دے مالک تھی کے جنت دی سردار عورت دا نکاح اتنی سادگی نال کیتے۔ آقا دی ذات پاک فرمایا، چاہواں ہا کھاݨے پکاوݨ واسطے جنت وچوں فرشتے آون ہا، اڄ میݙی دھی واسطے تاں کھاݨے پک ونڄن ہا، قیامت تک غریب دھیاں کوں ٻیٹھا ݙیہدا۔